جيلاني ملاکڙا سجاد خاصخيلي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين. دوستو جيلاني ملاکڙا اهو باقاعدي چينل اوهين ڪنهن مهل به جيلاني ملاکڙا لکندا ته اڄوڪو گهڻو اڄوڪو منظر باقاعدي يادگيري جا جيلاني ڪل پيرن جو پير ان جي نالي سان اهو چينل جي ان کي يوٽيوب تي لائيڪ ۽ سبسڪرائيب ڪونه ڪندا ته پوء قسم خدا جو جيلاني جي نالي تي منهنجو پنهنجو چينل جيلاني ملاکڙا جيلاني ملاکڙا. ڪمانڊو. ڀلو پهلوان ۽ پهتو آ ماڻ شيدي. ڪمانڊو. اهي اٿئي ڪمانڊو. اهي اٿئي وارا، اهي اٿئي وارا، اهي اٿئي وارا، اهي اٿئي وارا. ڪمانڊي جو بچڻ، ڪمانڊي جو بچڻ. اهي اٿئي ڪمانڊو، اهي اٿئي commando, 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 commando. اهي اٿئي ڪمانڊو، ڪمانڊو. اهي اٿئي مقابلو قسم خدا جو تمام دل پيو چيري دل. تاڙي لڳي، تاڙي لڳي ههڙي مقابلي جي تاڙي ڪونه وڄائيندا پوء ڪڏهن وڄائيندا. تاڙي لڳي. اڙي هاء قسم خدا جو شيدي ڦاسي ويو، ڦسي ويو. هل. ابا ڪيڏانهن ڪيڏانهن ڪيڏانهن. ابا اهڙا چانسا هڻندي ته هٿ ڪڍي. هل. هتڻ هتڻ ڇڏائي جو پنهنجو ڪو وارو ڪو لکو ٿيس. ڇڏائي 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 ان کي مٿان کان موڪل هيٺيان ئي ڪونه ڪرندو. اها حالت هئي. بس هڻيس هڻيس پيرو ڪي مهل ڀلي ٻڏڻ لاء شروع ٿئي. هڻيس هڻيس ذرا ننڍڙو ڊوڙندو اچي. پٿر کڻ پٿر کڻ. هل. بچي هل. قسم خدا جو ڌڪ کان پتو ڪبت ڪئي وري اهڙو وارو ڪئيس. سانجهي هنگندو پاسيرو سانجهي پاسيرو هنگندو تاڙي لڳي تاڙي لڳي راء ڪري جي قسم خدا جو. جي روح سان لاشاري. سنڌ جو ڪهڙي به ڪنڊ هجي اتي ميلن تي پهچندا آهن. ناڪو ڪرم ۽ ناڪو يعقوب گولي جيڪا يار جا يار آهن. اسان ته يار جا يار آهيون. حاجي يعقوب. آئون ٿورو ڪنڊاڻو. هيڏانهن ها ها ڪم ڪرين رهيو هو صبر ڪر. هيڏانهن روح افزل لاشاري. روح افزل لاشاري شيرو شرارتي سخت مقابلو زوران تي ۽ شي پهلوان لڳو پيو شيرو جوکيو شيرو شرارتي جوکيو هيڏا روح افزل لاشاري هي لاشاري موالي ٻو ها ۽ سجاد راهوء پنهنجي جانٺن جي ڪمائيء مان مون کي سئو رپيا ڏنو. هوشيار جي لاشاري هوشيار جي وڏو ڏک يا الله تنهنجي پارت لاشاري يا الله اي لاشاري پارت اتي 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 دوستو تاڙي لڳي ننڍڙي لاشاري جي هي لاشاري ٻروچ هي اوهان جي ٻچن جيترو آ ۽ هن کي. حيدر ۽ اختر بلوچ بلوچستان ۽ سنڌ جو مقابلو لڳو پيو آ، شيدي ۽ بلوچ جو مقابلو لڳو پيو آ، اختر ۽ ٽيڪٽر جو مقابلو لڳو پيو آ، ڪراچي کان وڏو پهلوان شيهي پهلوان، وڏي منهن وارو پهلوان ٽيڪٽر شيدي. زبردست مقابلو لڳو پيو آ، ٽيڪٽر گهمائي وڌو، هوشيار ٽيڪٽر ٽيڪٽر. سخت مقابلو. سخت مقابلو ٽيڪٽر جو ۽ بلوچ جو زبردست مقابلو هوشيار بلوچ هوشيار ٽيڪٽر مل اڃ مقابلو سخت هوشيار سهڻو سائين حضرت سائين کمل شاهه بادشاهه ۾ رنگ رچي ويو آ ميلو مچي ويو آ انشاء الله تعالي هي ميلو مچي وڌي وڻ ٿيندو هٿ جھڙا ٿي ويا يار مڙس ٿڌا ٿي ويا. ٽيڪر گهمايو ٿو بلوچ کي بلوچ بچڻ جي ڪوشش ڪري پيو ٽيڪر جا وارا بلوچ بچي ويو وري جاٺو جو ٽيڪر اڇلايو وري بلوچ واري جي ڪوشش ڪئي بلوچ بلوچ بلوچستان جو پهلوان آ جيڪو اڪيلو آيو بلوچستان کان مڙئي مل ڪونه هوندو هوشيار. ٽناٽن مقابلو آ، زبردست مقابلو آ، ٽريڪٽر شيدي ۽ بلوچ اختر. هوشيار اختر بلوچ مل اڳي مقابلو سخت جھاڙا جاٺا هوشيار مل ڇڏايو بابا. اسان جو پيارو ڀلي مان ڀلو پهلوان مٺو ٻارڻ پهتو آ تمام مٺو ٻارڻ جي خبر هليو اچي. پراڻو پهلوان ان جو شاگرد مٺو ٻارڻ. ابا شيدي ڇڏ بس بس اڄوڪو ڏينهن ڌڪ بندن. بابا هي وڏو پٽيل مون کي خبر هن ماني ٿا ڪري ملون پر رمضان ۽ ٻوڙي وڌو پوء 6 ڏينهن بند هو. هتي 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 هتي. ٺڪا ڏاڍو ٿيو. تاڙي لڳي، تاڙي لڳي، ڌڪ من جو حصو آ، ڌڪ من جو حصو آ. واهه نه ماڻي ڏس سائين ويٺا آهن، توکي نه ڏني آ ڪاوڙ نه ڪر سدام، ڏس سائين جا ذات ويٺا آهن، هو اڳيان انعام ڏين پيا، تو ڌڪ ڏئي دل ٺاري ڪاوڙ جائز ئي ڪونهي، تاڙي لڳي. هو پهرين ڏينهن جو غلام نبي هلي پيو توسان وڙهي ٿو نه نواب شاهه کان آيو آهين توسان وڙهي ٿو مل غلام نبي ابا هاڻ مل وڙ. ادا شيرو نه نه ٻه ڄڻا تو گهڻا مان متو باقاعده غلام نبي هيڊ وڪيٽر ڏيڻ شروع ڪري ڇڏيا. بلڪل ڍنڍ ڏاٽن مقابلو شروع ٿي ويو، زبردست مقابلو شروع ٿي ويو، عوام جي دلين ۾ هلچل لڳي پئي، لپ جپ لڳي پئي، ابا ابا وي سالو وي. مان نعرا ٿو هڻي توکي ڇا پراڙ ٿو هڻي ڇا. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو شيدي ۽ هوشيار شيدي هوشيار شيدي شيدي ۽ ڊاڪٽر پهلوان سڪندر بروهي انگن اکرن جو بادشاهه پهلوان سڪندر بروهي ڪاريگر پهلوان سڪندر بروهي اڳيان شيدي به شيدي مايا ناز پهلوان هٿ کڙا ٿي ويا مڙس ٿڌ ۽ باغ تي هڪ ٻن کي تڪ. شيرو شرارتي وي زبردست مقابلو ٽن ٽناٽن مقابلو اڳيان به بروهي به بروهي زبردست سخت جاچو بروهي جو بروهي باقاعدي ڪاريگر اڳيان غلام نبي شيديء ٺٽي ضلعي جو مان شان ۽ ڪنوارو پهلوان ٺٽي ضلعي جو هوشيار شيدي 2000 جا انعام سهڻي سائين ارشاد شاهه قدوساڻي جو هوشيار شيدي. هوشيار شيدي انعام ملن جو حق آ هوشيار زبردست مقابلو زبردست شيدي هوشيار غلام نبي شيدي ٺڪ ٽناٽن مقابلو قابو لڳو پيو بروهي شيدي باقاعدي آپريشن ڪرڻ جي ڪوشش ڪري پيو آ ۽ بروهي بچڻ جي ڪوشش ڪري رهيو آ هوشيار عوام جي دلين ۾ لپ جپ لڳي پئي آ ڪير ٿو دسي هو ڇڏائي ويو وري هو قابو. واھ واھ اهي آهن مل باقاعدي ڊاڪٽر پهلوان بروهي سڪندر بروهي ضلعو نواب شاھ ۽ ضلعي ٺٽي جو مقابلو مريو مريو تر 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 هوشيار زبردست مقابلو ٽن ٽناٽن مقابلو هاء هاء مٿان ڏاڦي هوشيار بس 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 بس. ٿڪ جي ڪار ناهي، پري کان آيو آ ٿڪل آ. واه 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 ان کي چئبو آ مل محبت مهي. ڪهڙا جو ڇڏيو. ڪاڪا اڄ اڳين تي 500 سائين جا گري به آهن. اڇا 500 روپيا اڳين تي مل تي ڏنا سائين انعام جا ۽ سڀئي شيديء کي انعام ڏيو. ۽ شيدي ٻئي خاندانين، ٻئي ٻجن، ٻئي نسلين، باقاعدي ٻئي ملن جا پٽن، هوشيار شيدي. ابا سڪندر اسين ٻئي ڪونه سخت ٽن ٽناٽن مقابلو لڳو پيو آ، هوشيار ملا. ٻئي خانداني پهلوانن، ٻئي ملن جا پٽن، ٻئي ملن، هوشيار، هوشيار ٻئي ٻجن. شيدي ۽ ملا مقابلو لڳو پيو زبردست لڳو پيو شيدي جو وارو وار لڳي پيو ملا بچي پيو سخت جاڏو شيدي جو سخت ٿورو هيٺ هوشيار سخت جاڏو سخت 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 ۽ ملا ڇڏائڻ جي چڪر ۾ لڳو پيو ملا جي فل زوري پر شيدي چپڙي رهيو چڪر مڪو ابا هي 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 زبردست مقابلو جاٺا ڪو وارا ڪر ٽڪر ڪيڏانهن وئين زبردست مقابلو شيدي ابا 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 غلام نبي جل ان کي اي بابا ڇا جو ماريو ڪنڌ مان مل کلي کسي ماريو ماريو يار عوام صفا قرآن جي قسم لٺ کڻايا. ۾ ڪجهه خيال ڪري مل وڙو. هاڻي توکي ته هونئي به اڳي مل تي ٺاهي ڇڏيو آ ٺپو هڻي ڇڏيو آ. هوشيار هوشيار سنڌي سنڌي هوشيار بلا بلا هٿ وجهه بلا هٿ وجهه هٿ وجهه اهي ڪونه ڇڏيندئي الله ابا شرارتي ۽ ڦشري باز ٻئي ويا ڦشري باز ۽ شرارتي ٻئي ويا انعام ڏيو لطيف ملاح کي جيڪو اوهان جي ٻچن جيڏو دلي تي راڄ ڪندڙ ۽ باقاعدي ملن کي به کپي، مون کي انعام ڏين ۽ سبين کي کپي، مون کي به انعام موڪلين، وڏو مٿو ٿو هڻان آئون. هوشيار، راهو، هوشيار، شيدي، شيدي، ڪمانڊو شيدي، شيدي باقاعدي پهلوان آ، اڳيان راهو به راهو آ. 1500 روپيا انعام آ، هوشيار. 1000 سهڻي سائين ارشاد شاهه جو ۽ 500 گل محمد سومري جو. علي زڪريا جو تمام آئون ٿورائتو آهيان. هوشيار هوندا اٿئي. ٽن ٽماٽن مقابلو مزي وارو مقابلو شيدي ۽ راهو طوفان مل گڏ مل گڏ ابا ادا اوهان مٿان ٻنهي جا گوڏا اڳ ۾ ٻنهي جا گڏ اچي لڳا. مل گڏ، مل گڏ ضمير، مل. لڳا ته اڄ اهي سڀ ماڻهو آندي اڳيان. جيلاني ملاکڙا، هي منهنجو پنهنجو چينل جيلاني ملاکڙا رڳو اوهين يوٽيوب تي لکندا ته قسم خدا شيدي سڄو اوهان جي اڳيان. تمام ممتاز گندرو. طوفان مين اڳيان شيدي شيدي ضمير شيدي عرف ڪمانڊو ڪمانڊو. هوشيار چند ڏاڍن مقابلو هاء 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 واه پٽ واه هي اٿئي جواني هي اٿئي نوجوان واه واه باقاعدي. ۽ اڄ درگاهه. جيلاني ملاکڙا چينل جا تمام ٿورائتا آهيون جيڪو اڄوڪو منظر قيد ڪري هميشه جي لاء پنهنجي موبائل. قابو ڪري رهيو آهي تمام ٿا ٿورائتا آهيون يوٽيوب چينل جيلاني ملاکڙا. هيڏانهن. 5000 رپيا انعام هن جوڙي تي، ٽن ٽماٽن مقابلو هن جوڙي تي زبردست مقابلو شيدي هوشيار شيدي شيدي سائين شيديء غلام نبي شيديء قلندر وڃي وگڙائي وڃي ۽ سندن سرڪار هجي سنڌ جي ڪهڙي به ڪنڊ هجي هاء غلام نبي شيدي. هاء هاء واه پٽ واه واه تنهنجون ملون شيدي ٺٽي ضلعي جو پان ڪهاڙو پهلوان غلام نبي شيدي تي ڊاڪٽر هجي يا ڪمپائونڊر هجي سڀ چيڪ هوندا غلام نبي شيديء. هيڏانهن ميدان تي موجود لاشاري هوشيار. ڪاڪا بل ٻئي ملي ويا ڪاڪا ٻئي بل درگاهه جو ملي ويو سائين وارو ملي ويو. ٻئي بل ملي ويا 5000. نٿيا کان لاشاري متان هن جون ملون ڏسڻ باقاعدي هن کي نيٽ تي ڏسن پيا ته لاشاري ڀلو به وڙهي باقاعدي بيهڻي لاشاري باقاعدي هيڏي وزن کي به اندر ڪڍيو بيٺو آ اهڙي آهي لاشاري. زبردست سالو وي وي هوشيار زبردست مقابلو هوشيار لاشاري لاشاري جنگ پهلوان نوجوان پهلوان لاشاري ۽ شيرو شرارتي شيرو شيرو شرارتي هاء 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 شيرو. ۽ هيڏانهن ٽريڪٽر. نه ته آء لاشاري گهوري گهوري پيا انعام ڏين. روح احمد. ابا هاڻي ڇڏي ته اڳي مل تي ڌڪ ڏنو ني شيدي هاڻي ڇڏي ڏاري ڇڏي اندر ايڏا جوان ٿي شيدي. هل توکي هوڏانهن سائين پيا اڪلون ڪن هوڏانهن سڀ پيا اڪلون ڪن پوء به معنيٰ توکي ڪنهن جي حيا ئي ڪونهي. اڙي شيدي جوان اهو جيڪو جوان کي مڃي ۽ عوام جو قدر ڪري. هل. ابا هن کي ڇا؟ ابا هاڻي ٽريڪٽر شيدي ته آئون وڙهندس. ۽ سندن قرب ٿورا، هوشيار ملا، هوشيار شيدي، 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 شيدي. باقاعدي خانداني پهلوانن، نديم ملا، علي بخش ملا جا پٽ، هيڏانهن سانو شيدي، متاري شيدي جو پٽ، ٻئي زبردست پهلوانن، ٻنهي جا پي ملن، ٻئي خاندانين، ٽڪر، مڪون، هوشيار، چاچا. چاچا به ڏيکار ٽڪرن مان ڪجهه ڪونه ٿيندو آ هوشيار شيدي شيدي ۽ ملا مل پوئين مقابلو سخت. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو شيدي ۽ بس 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 شيدي شيدي ابا بس خانداني اهو ڪونه ڌڪ ڏيندو ان جو پيء به اهڙو ڪونه هو. هٿ سان ٺاتو آ شيرو ٻئي ڪريل وري پاڻ ۾ وڙهندا. روح افزا روح افزا لاشاري روح افزا لاشاري اهي روح افزا لاشاري بل 1500 بل 1500 بل 1500 تاڙي يا الله توکي پار دشي جي وڏو بڇڙو مري ويو مري ويو نڙياري شيدي تنهنجا جانٺا گز وارا روح افزا خالي ڪري هيٺ نمي خالي ڪري مٿان کان اڇلائيس مٿي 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 هي هيٺ وڏو وارو. مٿي ڪم لاهيس يا الله توکي پار قسم خدا جو هي روح افزا لاشاري روح افزا جو قدر ڪريو اهي ٿي مقابلا قسم خدا جو ڀلو مقابلو بلوچ هڙ بلوچ اسان جو مهمان پهلوان اختر حسين بلوچ. قسم خدا جو اهڙو سيني کي وارو ٿيو اهڙو وارو ٿيو جي سانجي قبضي وارو ٽورو کلي ويندو قبضي وارو ٽورو ختم قسم خدا جو. جي اي ته شعر شرارتي هي داخلو شاگرد. بل تي 2000 بل ٿيو تاڙي لڳي. ڀلا پهلوانن جا مقابلا ۽ هيڏانهن ڀلو مقابلو شروع آ. شيرو هوشيار the ملا هوشيار the ملا هوشيار the ملا هوشيار the Sheru شوقين اي the Sheru شوقين هوشيار the Sheru هوشيار the Sheru هوشيار the Sheru هوشيار the Sheru خالي ڪر خالي ڪر خالي ڪر يا الله توکي پار ته سڄڻ تي تائين هڪڙو ٻنهي مان ڪري ويندي. هوشيار the ملا، هوشيار the Sheru, اي the Sheru, سدائين سورن ۽ ڀلو جيڪي باقي ته هوا ڇڏيس. ويچارو ڳوٺان جيئن آيو تيئن پريشان هو. ڊولر، شولر. ڪنداسين. تون هاڻ تو ڪهڙي ڍنگ ڪيو. آئون ڏسان پيو نه توکي راهو گهوڙو اڄ پنچر ڪندو. ۽ ناگي ڪرم 500 روپيا انعام ڏنا. تاڙي لڳي ناگي ڪرم جي. جا شهزادا تمام ٿورا ٿا آهيون جي باقاعدي هن. هيڏانهن روح افزا، روح افزا، روح افزا، اهو اٿئي روح افزا قسم خدا جو اڄ ئي مهل تي ناگي ڪرم 500 پوئين تي 1000. هوشيار the Rooh Afza پوئين مهل تي ناگي ڪرم جو 1000. روح افزا چڙهندو 1000 شيدي چڙهندو ڦاسي. بس شيديء نصيب ئي ڦٽل آهي. بس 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 الله. تاڙي لڳي. ناگي ڪرم کي مبارڪون ۽ سائين ارشاد جاڳا انعام اٿ. اهو تئين راء ڪڙو قسم خدا جو اهو تئين شاگرد منهنجو اهڙا وارا ڪئينس يا الله تون خير ڪر يا الله تون خير ڪر هوشيار ٿي ڇڏائي ڪو لپو ڪري ڇڏائي ڪو لپو ڪري يا الله توکي پار ته 4500 ٻچا 4500 هتي ڪيڏا منهنجو ڇڏائي ڪو وارو ڪري ڇڏائي يا الله تون خير ڪر هتي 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 اسپيڊ مان اهڙو پنهنجو هو ئي ڪونه الله. تي تو وارو بس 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 بس. واھ واھ سائين جي مرضي سائين مونکي حڪم ڪري ته آئون توکي ڇڏيان سائين حڪم ڪري ته آئون توسان من وڙهندس ابا شولر ڀڃون ٿا اسان شولر ڀڃون ٿا. سائين ڏيئي جوڙ جو بابا ڏيئي بنهه نه کي ڏيو باقي ٺيهي جوڙ جو مقابلو هلي پيو لاهوتار ويڏا ويٺو آ. آ انعام اٿي جي انعام اٿي جي سڄل تي شيدي مارڻ ثواب سائين جا 3000 سائين شيدي ايون نه هزار سوا ايون ٻئي شيدي ايون قيامت ئي ڏجاني. آ بل توکي ملي ٿو جلدي ڦري اچ جلدي. ابا سولر سجل باقي هي ڪاڙي ۾ ويڙهايو نه. سولر جا وائر وٺي ڇڏئي هاڻ وڙهي پيو جنريٽر سان. هوشيار لاشاري، شيديء راڄ ٿو وڙهي، مل تون به راڄ ته سهين پر شيديء. سفر بند ڪريو. هاء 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 ابا اڄ ته پاٽن جي وچ ۾ اچي پڄي ويندي پيڙي وارا. هوشيار ابا هيڏانهن ڪيڏانهن ٿا وڃو ٽريڪٽر. زبردست مقابلو. شيدي ۽ شيدي. شيدي ۽ شيدي. ابا هڪڙو غلام نبي شيدي عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي ۽ ٽريڪٽر هڪڙو متاري شيدي جي پٽ ٻيو موسي شيدي جي پٽ ٻئي خانداني پهلوانن ٻئي خانداني پهلوانن ٻئي نسلي پهلوانن شيدي ۽ شيدي. ٽريڪٽر ٽريڪٽر شيدي پهلوان ڪراچيء کان وڏو پهلوان ٽريڪٽر شيدي ۽ غلام نبي شيدي شيدي ۽ شيدي هوشيار شيدي هوشيار شيدي. سو سائين اعجاز شاهه جو. الله جهڙي ول جي بري اڇلي ڇڏئي وڃ جهڙي ول جي بري اڇلي ڇڏئي ڪڻڪ جي. ۽ انعام کڻي وڃو غلام نبي شيدي ۽ ابا ويو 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 اڃا هن جي مل ٿئي پئي هڪڙي مل باقي هڪڙي مل ابا ويو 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 سائين ٽن ٽناٽن مقابلو. لاهور واري جو سائين 500 روپيا درگاهه جو بل. ها چاچا وڃ. ابا پريان جو آخري مل پريان جو خدا نه مڃيو پر لاهور واري جو نام ٿي. ڪپڙا مالڪ تي لٿا. هيڏا ڏسي جيڏا. ان کي ڪرڻ جو 1000 روپيا منهنجي طرفان مون هڻي ڇڏيو. ملندي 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 ڇڏائي جو لاشاري جو ڪان تي تمام بهترين چينل هي جيلاني جي نالي تي چينل جيلاني جا ڪروڙين مريدن انشاء الله تعالي اهي ان کي لائيڪ ۽ سبسڪرائب ضروري ڪندا.